بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، وعن كسو تري كتابك تلخيص صفة صلاة النبي من التكبير إلى التسليم كأنك تراها شلي، وعن صوم الرأي أحكام دور أبان صوم الرأي قف كينو قبلة وجهت سدو asaga oo dhan lugahiisa iyo badankiisa dhamaantii inuu qiblada u jeedsado waxa inoogu xigtay qofku marka uu istaago inuu markuu salaatu kan hayo ama waajib ha noqoto ama ha noqoto muxuu ahaa sunno inuu sutra samaysto. Sutraduna waa innagii tilmaanay oo nidhi dhudhun saddex loo qaybiyey, qadar taakaa waa inay dhulka ka soo durugsan tahay. Waxaa kale in qofku sutradiisa uu u dhowaado oo uunan ka durkin. Waxaa ku xigtay in sutrada qofku isku toosiyo oo uunan dhinac ka marin. Waxaa ku xigtay qofku isaga hortiisa qofkii damca inuu maro inuu iska celiyo hadduu yahay qof mukallafa, inuu gacanta marka koowaad iska reebo, marka labaad, marka saddexaadna uu waxoogaa xanuujiyo. Haddii wax xoolo yaryar iyo ilmo yaryar iyo adiga sutradaadii ay kala dhex maraanna inaad ku durugto si ilmihii yaraa inaan uma foorarsan kartid, waxartiina uma foorarsan kartid, meeshii yarayd, neefkii yaraay, meesha marayay inaad u foorarsato baa la diidayaa. Waa inaad intaad ku durugto oo ilmihii ama waxartii ama nayshii yarayd ay adii gadaal kaa marto adiga sutradii aada isku dhejiso siduu nabigu sameeyey calayhi salaatu wasalaam. Yacni nabigu wuxuu sameeyey calayhi salaatu wasalaam kolkay inay kala dhex marto ay damacday waxar yar mise nayl yar midkood, nabigu wuu socday ilaa intuu shafka ka saaray derbigii sutrada u ahaa ay gadaal ka martay dadkii ma'muumiintii iyo nabiga calayhi salaatu wasalaam dhexdooda ay martay. Sidaasaa loo baahan yahay. Waxaan soo maray ama aan mudnayd inaan isku baraarujinno qaybna aan ka tilmaanay qofku waxaa weeye salaada horteeda qofka inuu maro, sutrada iyo qofka dhexdiisa inuu maro iyada waaba middaa qofku uu iska celinayo, laguna tilmaamay qofka doonaya qof iyo asaga sutradii inuu kala dhex maro la yidhi waa shaytaan ama macahu shaytaan, qariin shaytaana la socda la yidhi. Qofka hadduuna sutra samaysanin garanay dembi buu galay. Kii hortiisa marayay qadarkee baa laga celinayaa? Ma bayna yadayl musalli oo dhan ma hortiisaas oo dhan baa, mise waa meeshuu dhiganhayay sutrada meeshuu dhiganayay ayaa laga wadaa? Meeshuu sutrada dhigan hayay iyo asaga ayaa laga wadaa. Qof intuu halkan ku tukanayo meesha kaamaradu taallo qof iska maraya qofkii hortiisii ma aha. Qofku markuu tukanayo bayna yaday hortiisa waxaa weeye waa qadarkii sutrada uu dhiganayay. Hadduu ka tago marka adiga waxaa la rabaa qofka aan tukanaynin in aadan qofkii meeshuu sutrada dhigan lahaa iyo asaga dhexdiisii inaadan marin. Inaadan marin oo baa kuu khayr badan. Waa inaad hor marto qofka sidaa hadduu sameeyo intuu sutradii ka tegay meeshii sutradiisii iyo isaga hortiisa inaad marto waxaa kuu khayroon afartan in aad taagnaato. Ma afartan guba, ma afartan dayroodba, ma afartan xagaaba, ma afartan jiilaalba, ma afartan beriba, wallahu aclam. Afartan inuu taagnaadaa uga khayr badan. Waa nahyi kolley xeel dheer wey. Qofku marka inuu ka digtoonaado ayaa loo baahan yahay. Dardaarankayga waxaa weeye intaanan darsiga gelin muslimiinta ayaan la dhibin oo dadku way danaysanayaan, masaajidkana cibaaday u imaadaan, kii tukaday salaadiisa inuu buxuu xaq u leeyahay oo dantiisa qabsado. Faidaa qudiyati salaatu fantashiruu fil ardi buu ilaahay leeyahay subxaana wa tacaala. Qofka muslimka ah wuu kii dan la wuu bixi, kii aan dan hawl badan hadda bannaanka ka oolin oo joogow midka baxa haya jaanisi ha baxo, meeshuu marayay ha kaga tukanin.
هداد كتو كان يسنا سطرة دقو سطرة لعلنا حكو دواتو انتا سان مركا يسو دردار مينا درسي جاني بار مركا وقود وينا ويقطع الصلاة اما ما يقطع الصلاة هدون انقف كي سطرة سميسنين صلاة دي سي محاقوين ايا سطرة هدالا سميسنين صلاة دي محاقوين ايا وإن من أهمية السطرة في الصلاة أهمية إلى هذه السطرة وقفك صلاة نحن هذا أوصى ما يستو أنها سطرة تحول ويكلا علينيسا بين المصلي قفك تكنها يي إليها إلى السطرة أتكنها يي وبين إفساد وإفساد صلاته صلاة سي إني فسهادو أيك لعلينيسا حكمة داسو إلهي الشرعيي كل كات سطرة نغطو صلاة دادي فسادك كو إمان لها بيكا علينيسا بالمرور مريد لمر لغو فسادين يي بين يديه هرتي صلى مر صلاة ديسي لغو فسادين يي بي سطرة علينيسا بخلاف الذي مدكي خلاف كيسا لم يتخذها عن يالنين سطرة سو وحاوي يومدي ونبو مشكلة وحاوي يان وبندقة هيا نفتيسي وواجبو كتغي ومدينة دنبي بوغلين يا وقف وحاوي يان انتحام اوي قف انتو تكذي ومسلمين لحظوت كتيرا ومساجد ومدك نحايسا كتو كنيا هدنا عن سترس ميسنين وقف صلاة ديسين ضيعيا وقف واجب كتغي وقف مسلمين تينا نبها يوي ست نب أولي بقول نبها يا فإنه يقطع وحاقين يا سلاته سلاة ديسة وحاقين يقفك عن سطرة السمي السنين إذا مرت هدي أي مرتبين يدي هرتيسة المرأة البالقة هوين يقانقارة وكذلك الحمار دمير كنو قين يا والكلب الأسود أي جمدو الشيطان كأنا صلاة ديسي وقينية إيش هوين إذا بالغ هذا بعض البحيل دهان مركي حائضتها ويا إيدي قبطو لكن نصوص بلن باصيدا كسو أرورتي سيداس وشيخ دورتي هلو دايو هذه مركة قفكو أنن سترسة ما يسنين وحا قينية صلاة ديسة دو هرمرو هي المرأة البالغة هوين قانقالة وكذلك الحمار الدمير إيه والكلب الأسود إيه أي جمدو ولغت المامي يسقون إنه الشيطان يهي هذا صوت رسم ما يستل لكن وحكا قوينك رسالة هذه مجيرو وهذا إلى شطي سومالي ذو حيكو مهما هذا أقل كاق هرتي أوت بالا دكتا أرداء كاق هرتي أوت بالا دكتا أقل يأرداء ويكو صار ورطان ماليني ولك وحال الربا قفكو إنه صوت رسم ما يستو أولي بأوس واجب كاس إساقع وقفكو إلى شطو أدنى وأن نبتجلي أمدينا ويكان نبتجلي النية نية ويء ولا بد وحا واجب عمل لازم للمصلي قفك تكنية من أن ينوي إنو نيستو للصلاة صلاة إنو نيستو إلى التي تاسو قام إليها أو استاغي وإنو نيستو أو بردبو كلا صعدو ها إيه وتعيينها بقلبه إنه قلبه سكبر نوذو صلاة أو تكنيو ظهر عصر عشاء مغرب صبح سنة صلاة تكني سواء إنه صلاة قلبك آغا كاقبر نبن وإنه نقاطو وإنه نقاطو يعني كوقون ديسان أو حرطي غير كيد أين كاسو قلين كالفرض كفرض الظهري ظهر كواجب كي سوك لأيو العصري أو هي سنتهما مثلا أما سنة ذودي صلاة كستو تكنيسو وإن قلبك كحجستو نيادو مركا وحالا يرادا مروحي نقطا تمييز العادة عن العبادة وحي كالسو عيسى عادة دقنك إيا عبادة مرنا وحي كالسو عيسى عبادة بعضها عن بعض عبادة دي النفط دي بات كوكا لبحين ايسا او كوكا لصوعان ايسا اي مركا كل كاد استاغ ايسو وانا نييستو انا تكن ايسو وانا القوند ايسا تقود كبر نبتو قلبي قاقا
وحا تكنيس إنو ظهر يهي إنو عصر يهي وهو شرط أو ركن نيادو شرط نويتهي ركن نويتهي لبضبا وحاوية وين نقطة وأما تلفظ بها إن أتكاك هذا شو باللساء إما أتكاك هذا شو قفكو وأما تلفظ بها إن قفكو كاك هذا باللسان يعرب كيسا وإذا أصلي فرض العصر أربع ركعات هي أداء لله تعالى ميا كذب محاتري الله أكبر انت هر اودن اظن بواف عربي ادسك اخر ستي هذا صوده اصلي فضل العصر اربع ركعات اداء لله تعالى مقتديا او ان كو دور الباب كي كفر او اسكفر اذان كو دو كدبنا ان الله اكبر دو صلاه ديدي ما واحد ما قال يا ما يا واحد قال ما جرو شلي مركان سو مريني تعريفك مركان سو مريني وحان كو سو مري وعباده خاصه مبتدأة بالتكبير ومختتمة بالتسليم صماهن قف كي كدها تلفظ كوحاوية نيلو اللغو هدلو وصنة أما واجب أما وان سمين كو يرادة صلاة إي تعريف ده ميل كلها آذين كتابة المسلمين تهورتي سيالهم بقولة صبيح مدو النقضبة صلاة إي تعريف ده هذا اللغة محل قدها شلا صومر وحينو ندي صلاة وحاوية ومطلق الدعاء markii la yiraahdo sharciguna muxuu u yaqaanaa cibaado ilaahay uu leeyahay khaas ah xilli khaas la tukado ayaduna khaas afcaal khaas leh lagu bilaabo takbiir lagaga baxo ma u salli farda dhuhr yaa u salli salaata al-maghrib ba ku jirta taariifka sharciga marka halkaas uu ku jiraa marka niyadu marka qofka waxa la rabaa inuu qalbigiisa ka xirto ma aha inuu carabka kaga hadlo waman lam yaqul biha walam yaqul ma odanin لسانك أو لغا وح لا يرادا لغن يستو يصلي فرض الظهر أو يصلي فرض المغرب لا يرادو أحد ما أون دهن من مطبوع المقلدي من الأئمة ددك وح تقليدي يكو أي كو دغان أو أئمة أه أفرتا هل شيخ أو أئمة أفرتا هو يري نيادة هل لغو هدلو ما جيرو جبي جيدبا مركا هلكا أمباد كغا حريسا dad badan ba waqtigan hadda aad arkaysaan ayada oo wax walba maaratay nusuusti kitaabki sunnadii nabiga ilaahi maxamed kaleey salaatu wasalaam ay waadix tahay horteena taalo kutubti oo dhan waxa weeyaan ay ahadiisti nabiga kaleey salaatu wasalaam sahihaynki sunanti muxuu aha masaniidi musannafaatki muajimti ajzaadi kulligeed ay horteena taalo oon hal meel laga soo helaynin ilaa hadda odayaal iyo dad baa hoosta markaad isla tukanaysaan yaad arkaysaa iyaga oo ka dhahaya usalli fardal maqrid lakaatu laa ku hayaad arkaysaa soomaalina waxay tidhaahday hilaac oon ma baxsho cilmiga hadduunan qofku u tegin oo asaga gacmihiisa uunan kaga dhargin waxaa weeyaa dee muxuu hilaac oon kaa bixin maayo qofku waxaa la rabaa inuu cilmiga asaga gacantiisa kaga dhargo oo aad adigu maaragtay akhrisato oo camalka adigaa lagu abuurtay ilaahay inagu inoo abuurtay qof walba inuu taxqiijiyo asaga wuxuu ilaahay uga baahan yahay subxaana wa tacaala wamaa khalaqtu aljinna walinsa illaa liyacbuduun kullu nafsin bimaa kasabat rahiina naf kasta iyadu waxay shaqaysatay unbaa ka horay cid cid loo qabsanayo ma jiro ilmaha dhashay waxa weeyaan walaa taziru waaziratun wisra ukhraa hebel baa aniga iigu ahaa kan iyo hebel iyo kaa saari mayso cilmiga sacabahaaga kaga dharag ku dayo nabiyullaahi maxamed calayhi salaatu wasalaam meeshaasuu najaadku ku jira taa macnaheedu maaha inaan leenahay cilmiga qofku ardayga waa inuu culimmada ka qaato waa in aad cilmiga wa khud min alafwaahi laa min asuxuf waa in aad ka qaadata cilmiga afwaah alculamaa fanni kasta waa inaad miftaaxiisa culimmadu gacanta ugu jiraa waa inaad ka qaadato markaad foundation kiisa qaadato kadib markaa adigu raadso oo baxdi oo waxa weeyaan sii dadaal laakiin aasaaska iyo furaha culimmada ka qaado fanni walba oo funuunta diinta ka mid ah at-takbiir
ثم يستفتح الصلاة صلاة وحكم بالله يا بقوله الله أكبر قفك مسلم كا وحنا نقبل ذو جسنا وحين نري وقيام كسبه هجاتسنا ونيجسنا سطر ودجان هذا لما حنت هجنا هاي تكبير صلاة الوجل هي سما ثم يستفتح الصلاة وحكم بالله يا بقوله الله أكبر الله أكبر يا الله أكبر يا الله أكبر يا الله أكبر مدنا لما أقوله والله أكبر بس هداد قفته خلاص والله أكبر ضد بلن مساجد هذا عن مال ما كنت كذي رجل ما أبصد حباكت تجيا نكمل ده وحبا يسكني يقولك صلاة قليه الله أكبر إنان كصحان دمعي وحال يجي الصب كان وإن تصومرته هاي أدى مسلمين تعداد صومرته بعد أنك إحنا شيء كرتها لي كار إن أضلتي ما دوي ورما الله أكبر بان صب كم هذا أنك هجاتنا يو صب كم صومر بالي قدي المساجد كي وزيره قدي المساجد ككجرا كل كات صومرته بعد وحى وين نجسح كرتها وحى خلدينا لي سوما جيرتان ديبكا جيرا سوما جيدان صلاتنا محقوق الايا افر بقول قف مسلمين وحقوق تجينيا الله اكبر الله اكبر بو صلاتك غلهايا كل كان دعادين اد كسخدنا وحقوق يري كار كسو غوسو سبكم وزير سومر غديده مساجد كا ودن سومر ور ادي كليغا حقن اسو استغان كاسخه مايا كار الى ايمو بطاقة شخصية أو أد صامرت جودي داس بان عليك على إجازة حكرة تكبيرة الإحرام. مرك قفك صلاة وحوكو حلم الله أكبر. وحكلا أو قفك كحل الله وين كاجم حرميس سبحان الله كاجم حرميس ما قعيدي يا صفاتك يا أسماء لك لا إله إلا يا يور دل صلاتك وحرمي ميسو وحيك وحرمي الله أكبر بس وهو الركن إن وقفك التكبير صدنا وواجب لقوله صلى الله عليه وسلم ركن ويه ونبي جل عليه الصلاة والسلام مفتاح الصلاة الطهور صلاة مفتاح هذا اللي غفرته قفا ويسق بالميوت كنكرا كل كف مفتاح صلاة وحاويه وطهور ويسقالت وتحريمها التكبير وحا اي اقواشا كليتا اي افعاشا كليت بنانك كسامين لهيت كاغها ريسيت صلاة كوكليسنا والتكبير والله اكبر والتحليلها وحا اي كوكو بنانان اي سوحي كلي صلاة غير كيت اتسامين لهين والتسليم انا ترادو السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله وبركاته سيدا سي مركز صلاة كوكو بالله بنيسا تكبير تمشى مركا خلط باكا تشيرا للصعدة داد بلان بانا سمايا داد باسو دك دكي امام كيو ركوع سنبو ايمان امام كيو ركوع سن انتو صا ارضو او كل كيو ربا صاق على خلط حدنا مركو امام كيو ركوع سن اما ادم حولي يهي الله اكبر ونكو ركوعي صلاة ديميو حرتي قفكا مايا قفنو ميثاليان ربنا sida ay dhalinyaradu samayso aniga ha ka cin baa la yiri haye qof waxa la raba haye rullar ku xisan yahay al takbir kaliya ma takbirti rukuucda mise wa takbirti marka tu sameeyay takbiratu ihram ba takbiratu rukuuc bu sameeyay salaad ma ba gelin ba انتو تو كذيب وانتي انا ولادك وحوش يقلها انتو صلاة دي كبحنا بحبا بنانكو بتاقن ياي صلاة محالقو قلا الله اكبر محالق الرب اقفكو يساقو تمركو تكبير سنة يو انو تاقن ياي صوما قيام وانو قفكو تاقن ياي اذو تاقن وانا تكبير ستو ترادو الله اكبر كدب مركاسات ركوع عيسى لكن هذا ترى هذا صدق ولكن إن تسيء الله أكبر وتكون ركوعه تكبيرة الإحرام لما هذا إيمانين صلاة بماذا نجلين واتشيب كاغا هول أديك كوتا لويه
أما شن سنة صو أهو صا أما لباتن سنة أما صدن أما أفرتن أنت تربت صو أهو جيب كاغا أمواي وح سلاده تكتي مجرته لا محاوية لا يستغل قفك اللوبوم مجاملين كروح إلهي كو أدن صدق وأبورتي هداد مجاملي سأدا قد كجلي سلاد كو مجرته نبي قمحولا عليه الصلاة والسلام خلاد بن رافع ارجع فصلي فإنك لم تصلي صومنا لهي والمسألة توسسوا لها محوين النبي عليه الصلاة والسلام ما لن تكنن وقتها صاصة للربا دينت علي بن عبد الله المديني أبيه بحديث كيس ضعيفها وشيخ إمام البخاري وحوير إن هذا دين ولا محاباة في الدين كان وحوير ودين أسانيد أيه حديث كان لحفظنا أيه ودين قفنا الله أيحن ما أيه وإن أبي ضعيف الحديث أبه إن حديث كحقيس ضعيف بكي أي محدثين إسكتشرا حيث دهنا وحاوية علي بن عبد الله المديني أبيه ويهدهنا أبه حق حديث كضعيف بكي أي إسكتشرا عدالة دواسا قفك والله الشيقي وحد صلاة دادو مجرتو هدو كوحنا قفير كابد يكبر وصو مدعي كرتو إنبلا وحابا لغده ما لا يقول صلاة دا دا قد داس أكتر ويل كتو كان أيا أو هل كاس مسكت كور كيدا دبرك وليب كور إيا فتادو أي بنان تاي أو تكن هيا ما هذا دان ده هو تكن هيا يسودن بما فور أرسان هيا كل كو انتي أساقو سيدو ربي دم استيبان كو يري استاق مريحا هكا جسا مالا تكن هيا سلاة كو نقو دا قد نكت هيدو كو تكن هيا وحيو يري سلاة ماذا يقوله اني سلاة بان كو قوله يهي كومد هين وحانا قانا قوانين كسلاة قفك سلادة أي كأس حذية قفك إن كأس حن وحاوي سو متقاني سو قف دروا له قاري وذي كرسو متشر قف موتدا يقانا قف قاري يذي قانا قف سويح يقانا ما أنا جحرف دنا أقانا سلادة أتوكتي وحاوي يان ما أسحن مريها قد ردو تشسو وحاوي كع أو سلادة كنقو الله يالي يرك دورو مشي تجوا بحالي ونقدها اسكتها أنا أبلي إليه إسكدا نقدا صادم كائن قب بدن قف أنتو حمان سما يه نجي كليت جروب كي كليت وحنا هنا ونقدا هذا مساجد كان يمكن أشقى يتوك بقوانا يا مركل قبنا ومركي صدح جير لود جي كذب مركل أنكو صباحنا محلنا يسقي ولا قبطي ورسكدا هي مسكينك أو متوك بقى مسكينك كبها مساجد كحراي أو جدًا قيبان كنا هاي وحبذنا وهن هلاينا قيبين كنا هاي ويلكي وان إسكح من قرني وحن كوير ما أنت إن هذا سجاتي سأتو كتم وين يريد ذاك بحميسد محبس بيا ويني مسبشة وح الله لو واحد ربط أوفس ران كوير ما أنت أنا يعديك إنه تاي هذا صاحبنا إنك وانين إنه أرضي هذا مساج كفدي كم دي هاي بالغيابة سو بجدًا هذا وركي وذا ده دي يري لاوندي لا نجدة إسكدة هب حي نك عم وحباو هجاجي لها مايا حباو ما هجاجي مركة الصلاة وإن قفك وحرتو الله أكبرنا وكحرتو مربر بين إلى بحيسا ظروف تانا كينيسا رالي هذا ولا يرفع قاضي مايا صوته دواقيس بالتكبير تكبير تكر قاضي ومايا في كل الصلوات صلاتها أودن إلا إذا كان إماما مركو إمام يا هموي قفك إمام قايس أبو محمد مقشين داتكم مقشين يا صلاة إنه قالي كرب قاضي لكن قفك معموم كا ما إمام بأسك حتى تكبير تو قاضي دات بدن قاضي يا ترى مشا وحمد لنا إسبر رجينا دات وحاج ترى وسواس قبا وشيطانك ودح فريستي أنت هذا أن شيء إنه مر الله على مركو حرته وحمودي ونينون الله أكبر هنا ويري الله أكبر وكسر نقنو دي من بوسا قشن ما أنت لن الله أكبر تيم بالله ده فريسن وكده حشري حنونا ده نوع عصا كليتا وحال ولا دقمة عكسي وحوك كات دقي إن أت
أو كاعلين هايو بالا سمية وحد قلبك هتقشن إن هتصير السحلة هاي تري وادنا كتجي صدح صلاة ضد مركات سمية ابن باز رحمة الله عليه أن كده جيستي وحوري والله باقفك هدو سنية انتو أقابلو حرتو وقلبك انتو كحرتو صدح صلاة ضد ومقونيو انت هسيك كتجيسي مركا قفك على ربا إنو مقوني أو عدو قونا ديسكو فصحين وما انتورن أن الله أكتكو هينين كونا تحياتك الله ونحفر ديا أكّا بارك الله فيك ساسا ليرادا رك بدن أو هذا دب كاس هيستي وحوي يان قيب كم دوان قيب بان محوها كحلني قارب دوا جستاجي قب استاجستاج بس كاربا قف كمسلم كا تعاون كخير كأيوه وهش جو مركز تواقالي واستاجي وحوي رك مكسين بعدي هذا ليه أول بكون فطور الشيخ أنا جنكي مركز الكريوة لكن كان واهور استاجون سترون بعد سكدي وادو استاي قال سلاده بس وبقلي لو سلاده هادو سميه صدح خلاص رك بدن بعد سدا اي عاد كل نقدين marka qofka ku aragtaan yaa lagu dhalay aynin tartiib maaratay ha looga maaratay ha looga xaliyo insha Allah taala ee takbiirta na hal hagaajiyo oo qofka muslim ka ah inna Allah yuhibbu idha amila ahadukum amalan an yutqinahu عمل كأن ربك عبودي نقف والبو السقو وحاد أقبلك إلهي بالي لكن أحكام تيسا إن الهجات ستي قف والبو كت لقل وحن إلهي كعبودي أفكينا وان علوشينا وان أقوري ويني إن لف لقنو أما بر لقنو أما وحكوسا وحيرو قنتمي عربك إنتان سيدا أو قد حق مولان تسينو بان سوق وانينا تنير ما أقردينو علوش هذا أدافو خالقك وأبورتينا واحدا هم سنين بعد ربطا إن الأوضة وقاعدة سوى عدالة الحمومة عاديات ويجوز وحابنا أن تبليق المؤذن قفك مؤذن كأنه قارسية تكبيرة الإمام إمام كتكبير تيس إلى الناس دتك إذا وجد هدوه المقتدى ذلك أرنت وحي كين سنة يهدو أره كمرض الإمام إمام كيو تيران أن تكبيرتي كرو قادي كرين إيا وضعف صوته إيا إساقو بعدكي سهاسو دعايو حبيبتي أو كثرة المصلين خلفه أمددك بدنان تيسا وهذه مكرفورني إيا وحي تيرين أما إمام كي وحكالا وحي اسمان كورنطان ومرتك توي نقف ستاسو ما مرك قاركو وعلى قارسين يا مرك أيضا ويبنان تهي ولا يكبر ما تكبير سنة يا المأموم وقف كمأموم كه إمام ككحرنا يا إلا عقب انتهاء الإمام إمام كمركو بجو من التكبير كذب أم بتكبير سنة يا إمام كلا سعن ميس قال كو إمام كحرتو كذب تكبير سنة يا ما شهادات بلام باكو انتحامنو هذا ما يدري بين إمام كلا لجله هيان كأنتو تاجو سي قريبة هلا يسكتشرو ولا يكبر المأموم قفك مأموم كتكبيرا مايو إلا عقب انتهاء لما بي من التكبير إمامكم مركو بغض تكبيرته كذب تكبير سنيسا رفع اليدين قعمه كرو قادي دودي يو كيفية كيفية دي كر لوغو قادي هاي ويرفع يديه قفك كرب أقال هيا قعنتي سمع التكبير هذه صفيرية مع التكبير الله أكبر أو قبله أما أنت لن تكبر سنك هرب بعد جعنتي سوقادي أو بعده الله أكبر أنت تركدب الله سوقادي يا سوقادي صدح على سويه أنكو عليه والله له كرتا الله أكبر أنت لن تكبر سنك هرب نجعنتي بعد سوقادي كرتا الله أكبر أما أدي قويري الله أكبر كذب سوق هذا يسق عندي صدح هذا أسبوع وأكوب النانتاي كل ذلك صدح هذا قيود بثابت ويكسب نادم في السنة النبوية سنة النبي يكسب جنهن صدح هذا نوع بق
ويرفعهما قرب أقاضها يا ممدود تل أصابع قعنتي أسوي فريهيسي تغنيهين ويتاغنيهين وإن الله ابنين ويسيدا أتاغنيهين بكر أقاضها يا ويجعل ويالها يا كفيه حذو من كبيه كفكي واكن ويكيالها يا قربه ستوصنان طوضة ضد وحي أمليين إنا يصير أطه حدوى المنكبين سو مين نرى وهل كائنا يكسو سمان دون هيا سيدان ويهو حلقا وضو حدوى المنكبين قعما هنا إنا سيدا أسو تاكتو سكوت دوي سالقا غربا سو ما جدا سيدا أم بينا كسو عنا يان هل مر بإسبدل دون وان أتغينا سيدا أتكو حيرتي التكبيرة الإحرام كسو ما يسي أم بي قعمتا قاقا أو رن أو نقونا يا إيا مركات ديغي سبا مركات سجود إيسو إيا مركات سو استاكتو تكبيراتك أو رن انتقاليك أو رن قعمتا دو ميشات كبير لوضي أم بي كسوحون إيسا هذا الحدو المنكبين كحيراتي صلاة دي مركات سمع الله لمن حميدة تري ما هل كانت كيني هدنا مايا ميشات كحيراتي بي كسوحون من والكات كب اللوذي بي كسعون هداد فروع الأذنين كب اللوذي كل كي سمع الله لمن حميد ماشي باتكيني أضو كب اللوذي فروع الأذنين هدو دي ميسد سمع الله لمن حميد صلاة إلا راعي وباهنتاي أري الشباب لغا إلا لنا يهي هرم عد إيا وحاوي يقدودني سيد الله راعي وباهنتاي إلا راعي مسرح مقالكو ديقاق لغا إلا لنا يهي عري ها سيدة دوكالي ندقاق بالراعان كراسوما صلاة دومرك راعد إيا لقهين بيكاربتا إنا لنسيدين من التكبير إلى التسليم من الحاضر أحاتيك آقا باهانتاي إنا قونا محان سمينا واسكور هينا نينا نينك قلقو إيدي وما هيو وأحيانا يبالق النبي وكوحل ديران جري في رفع ما قعمها قادي دودا حتى يحاذي انتو كلاسيمو بهما لبدا قعمود اطراف اذنيه كفف كيسان وجهدا اطراف الاذنين عرجنت عير وهي اطراف تو حلقه ودو قرب اسو قادي جيره الا انت او ككينو سمينا نركوا الله اكبر دي يغن سلا داي اود موديد بينه دد لا دغالم هيان سم جيران ها كوونا هلكاس سيدنا بي اسك ديبا الله اكبر هوستو كقبصن با بلادو ميلو ككيني شيك يا أشيغي حقيبو كلا إماضي موغيد شيغة بادل كاوا كدك دك بدن ياهي وكسو دك دك بدن ياهي بل عد أدو أولاق انتي شيك أوتيقو مريد ما يقانيتن بادل كايا باري عد برتاي أو ديه بالبائي باري مجرت أغو شيب كيسو مبكه هكاكستي لكن أساق وحيلتا هون إلا باري صمع وضع اليدين وكفيه صمع قمني وضع اليدين قعنت يذكر قاضي حقيقة دقي مسيدي بعضه هين سوينا الملك يسمع إيه وكيفية توده كيفية ذات قعنت توده إلى هيد بهذا أنا باب كذي جاي ثم يضع وادعه يده اليمنى على اليسرى قعنت يسميك وحو قعنت بدح لوضع الناس نحن وضع دقي قعنت ميك وذكر ساري ساسا ذكر ساري بسطي وحكوبا لنا القبطه tan meel kale la dhigi maayo shafka dhigan meesid kelida dhigan meesid saracdana dhigan meesid soma sida dhalinyarada qaar kood ay dhahaana somina raqar sida dhii qaar sida dhii waa dib soma gacantaan hal meel baa la dhigi labada naas dhaxdooda tan laba lagaago ogol yahay inaad kor saarto rusqiga aad sida u kor saarto iyo inaad qabdi ku sameeyso qabasho yar هاو وجدان دا صادي زما جيران يغان كووسيدان ديهنا واجيران كووسيدان ديهنا واجيران كووسيدان ديهنا واجيران كووسيدان ديهنا واجيران كو سيدا كل سيال بدن او ان هل ميل اسنادا كغا سغناي بالا سميا ودا دد وحي ندي جيرين نيم با هلكن قبصداي ور مخادو قبتاي با ليري التقوى ها هنا النبي يري بو عليه الصلاه والسلام كوبا علاش قبصداي أسأجنا محيري إلهي وحقدك يا عقدة يا وحوي الرنجور كعلاش إيجاب حبان لا يهيبو
منا سرعدو سارتي أزعلنا محدو سارت عليه إله فرجي جزينة إجا إلهي وانلي هاي بيرد نبأمل بكتور تيسو مجدد واتشيب كيسون صلاة دادو أدي بهجاك توتين النبي كتكتو إلهي واحد كويت دي ستة نحلي هذا إلهي وبكاء أقبالي فرصة دي أدوحي ونن كويت إلهي أديك أبا يا عيسي واحد أدوكم مقوقة طيبة نرطا إنات إنات وحكوها شو وحي وحلقوها لهيينا وحلقوك للأيين واحد وحكوها ليسينا وحاوه يان واد قرب مرايسا قفكو هذا يسال هذي سو هكا يكتو عمل كيسا وردن با إلهي وحكا جين دعالي باكا مدا صلاة دادا دال هكا جزتو إلهي عمل كا يوردن با وحكا جين سبحانه وتعالى وهو أسغنا سنن الأنبياء عليهم الصلاة والسلام دعانتا إن لسارو هل كان صدرقا أو لكور سارو أما لقبتو وسنن الأنبياء بولي شيخ رحمة الله عليه صلى الله وسلم عليه وأمر به رسول الله صلى الله عليه وسلم وأمري أصحابه فلا يجوز مبنانو إسدالها أما إسدال وما قعمه إلا سيدايو قول يا مالكي اللي يراد مالك الحاجك يا حرمك يا تكتو لمنك مقاربة هو مالكي اللي يراد مالك صلاة حرطو الله أكبر مركي دهان قعنتو يبسك سيدي سنية سوماري دكو عصب waxaa arkay iyagoo salaadii ku jiray hoos ka fiirinayo u leeyahay oo ninka balaayo maxaa ku dhacay gacmaha oo ay u fidsan yihiin ma ay ogow moqta inay madhab dad qaba ay tahay sax ma aha laakiin alhaq la yu'rafu bi kathrati itba'i imam shafi'i rahmatullahi alayhi wuxuu yiri xaq lagu ma garto dad raacay badnaan ay dad badan oo raacay lagu ma garto inama yu'rafu bid dalil xaq waxa uu lagu garan waa dalil ee dadkan oo dhan ba raacay ma aha dalil baa lagu garan xaq ويضع اليمنى قدتنا على ظهر كفه اليسرى وطان هدت المامين ويدين صهر مري وعلى الرسخ والساعد سيدان اي سيدان انت صدح لولا قيبوضة والبوء قولية ماذا تربطة او كوف وضو تميسو عليس بماله قولك انت اير سيدان ترادو اتصدى اسارتو وحد بقى اما عليسه استاقاقي اما خلالو كو امنا يمتيرو انت سنة انا هين مركا الله اماتنا maanto dhan qofkii wax halkii isagoo gacantii ku rafaasano kalba soo celino kalba ay ka dagayso laakiin meeshii loogu talagalay sharciigu ugu talagalay allihi wax walba gunnoga marka dhigato qofkii wax khalal ah ku iimaanaya istaagiisi ma jiro jaribu idinku ba tijabi wa taratan yaqbidu al-yumna ala al-yusra wa tan hada idin sheegayo wa idin soo mariyo wax yaro qabdi abu sida ku sameynaya wa ina ku siman yihiin محل الوضع ماشي لدي هاي وانت صار شيء ويضعهما ودتشينيا في صدره فقط لا بتيس بس ودتشينيا الرجل والمرأة في ذلك سواء هوانك يا رجل وكس من يهين هل كاون بيد هايان ولا يجوز مبنانو ان يضع يده اليمنى على خاسرته قف كاينو غانتيسا كل ذا صارو اما اوسيدن يرادو لما اوغلو خاسرتي واتن صوما صليب بين قنبا قول قف كسدا يرادو تاغنيا معي نقطي صليب لما أقوله هؤلاء كي يرجعونا وكسي من يهين أحكام تصلاة ده وح أي كوكلا بدلين يهين أنت يرى له حاجة مارتي عورلا أستر كذا حاجة يدهم بيكوكلا قال شلون بيكوكلا بدلان يان أحكام تكلت أوردن كوكلا بدلان ما يان الخشوع والروح دي صلاة ده هي والنظر فيرين لفيريو إلى موضع السجود خشوع حداد مقشة مركي لتكنيو وصلاة النفط هذه وهي والروح دي أي لهيد صلاة روح ده صلاة وخشوع خشوعنا محوكو غيمن الفاظ ده استعمال أخرين يسو أما قرآن هالنقطو أما سنة هالنقطو مد الله لمد كاد أخرين يسو إن المعاني ده ده كتة دبرتو أي الله ربا مركا الله ده سبحان الله إلهي قال نزه يسا إنو قلبك آقا كوين يهي marka aad leedahay subhana rabbiyal azim allah had weynaysay inuu qalbigaaga uu weyn yahay marka aad akhrinaysaa suratul fatiha marka aad akhrinaysaa qul a'udhu bi rabbi falaq ko ay wax kastood akhrinayso in aad ku tadaburto allahi mudna in aad siiso xaqa isaga inuu qalbigaaga ku weyn yahay weyn waana in meesha aad ku sujuudayso aad dhowrto oodan meelaha iska fiirfiirsanid wa alayhi wa ha an yakhsha fi salati qafka ala al mari qafka muslimka dushisa wa ha أن يخشع إنه كخشوع في صلاته وصفة من صفات المؤمن إلهي محولي سبحانه وتعالى قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون هذا الدون كهجاتين ويدو آخركم هجاتين كرتيد أقول مفر هذا وحرمي
ويتجنب واكف كان يا قفك مسلم كيتو كان يك كل ما قد يلهيه وحكست أم مشقولين يا يكف كان يا عنه عن الخشوع وكف كان يا أم حوية من زخارف والنقوش مشات كنت كان يسابه وحيله ذا وحيله قرقرح بدن أو إن عدا دعوتا على صلاة كتيرة عدا دعوتا فلا يصلي تكن مهيو أيضا وطا والنقوشت يماشي عدا داوانيسي وحك الله خشوع بهنك لمتراها فلا يصلي تكن ما يقفك بحضرة طعام عنا لو كيني عنا هرتي سلا صادقي يشتهيه وأباهن يهي هذا عنا دي هرتا هاتا هرتا صلاة دي نغرد عنا دي نعيشة كعنا ماتا ونقصا أفيرسو ما يسعونه ما هي عنا دا عن كدبنا وحاويه عبد الله بن عمر رحمة الله رضي الله عنه وأرضاه هو أن ندق سيا عنا ذا معنا شيء كلي كل كو عنا الصهر دقو قف بودي شيء أقانت إياه مساكين تيادت كم بودي شيء بنانجو قهلا يجو يرو مركا ويل عنا شيء ما لين بمركا وحلاو يجو ويل بلاو يجو خطرة أو سمارة محيط هذا نك عنا عنك بدل محلي هذا عروين ميال ده ركن فريت كنا واحد من مانشستر، سوسس ما، بحال أكله خطر على مغير ويلك أو جوها، قعدت وسير قلنا يبا وبك قارى أنتي با، أنتي لصار دقي با أنتي ولاد كي أساس تقول عيسين واحد يرب مف بكسية وكذا كذي، عبد الله يقول واقع يقولك أو جوا ويا ربحوري أبو واحد عنا يكن كانوا كانوا ما لنا به يغيرين، نأتي بقدر بيجوا واحد يصلحونا لسكو جاي. إن واحد الله يصلحونا لسكوجا من لك الأبواب على سكوجا عير ويل كان عيرته وين مالنا ما يوير كانوا كلا إن الإنسان هذا لا أرقي كوك كلا وعير سيدنا كرانا يوير عنا دي مركب الله صار دقيت دمبة صلاة دي أول لقط شرو عنا يا عبد الله بن عمر وعمشان أجدني هذا يباهي شرتو أتباهي دري ما يصنعنا دي إن لقوه كاني وضع مركب أتبكتو آير صلاة دي سوتو كجع تبع حداد رتو ويران لكن أذيق وباهن عنا ذي نهرت هذا لا دقي هتكنن وحجرتي ولا يغنى راشين بالله صار دقي بعد أن أنت هدوء المشكور إن هاي صلاة أن تكنن راشين كنا سطري كديكتن مر الله على مكة صلاة قالن بيري إسسو ديسي هيا محل سمعنا دي راشين كي لغو كيني اذي سنة دي خلافي سطرة اتكدقتي سطرة دي اتكدقتي ري ارديسا اماتي اتنا صلاة دي واد قشي محل سمعين ننكي نفيد هذا مركي صلاة دي قلين بوريد سو اريي انت اينا صلاة دي قلين ميشي متشوغين ريدو نوم غليسان رقبي هيا دورة الحمد لله رب العالمين مركو يريد ريدي راشين كافك الله قشي الحمد لله ريدي ربعي لك عشد الحمد لله نين رقي كم ذها بصلاة كبحي راشين كيبو سوقا ودبولي بقح بو كرساري صلاة يسيبو كل نقضي نين كساس ما يود انتي الله ونحريستو لكن رقي كلوين نولي كان لكن محور ربينو كعليو هذا ينو فاتح هذا كجع شذو الربا راشين كجع شذو نبكى محاكيني سنة الله خلافي مر الله لما مركز خلافته سنة بلا يوم بقوم صوفكنا دين ت مركز خلافته بقول فتحنا عليهم أبواب كل شيء وحكستوا قوم صوب حسن مركز هلا جود وادو سنة يا الله أكبر سنة هلا مرتي هلا نحتاجنا دو ولا هو يدافع أسقوا العلين هي البول يا والغائد أسقوا كادي حوك بدن هايسو أما السنة أحن شدا أما أي سحر حوك بدن هايسو آير سو كادي إسك سو فضايدي سو سحرو كدي من سلاة سوءات إلهي فضل جيس يمنن كيسنا وحكم ذا قفك مساجد كجماعة تشوك تيه هذا الظروف انتي قبسته وصو داهو
dadka la tukan jiray jamaacada laazimi jiray haduu intay duruuf qabsato soo daaho attaxiyaadka haduu imaamka kaga soo gaadho ajirkii jamaacadoo kaamiluu helhayaa xadiis baana ku soo aroortay laakiin yaa horta ragannimada xaqiijin kara horta waa inaad adigu xaqiijiso waxaa weeye inaad horta tahay qof salaada jamaacada ku tukanaya oo markasta waxaa weeyaan ku dadaalahay markaad soo dhammaysatose waxaa weeyaan kaadidaada iyo alaabtaada isa soo fudaydiso imow haddaad adoo kaadi ku hayso ama saxara ku hayso ama cunno u baahan khushuucaagii waa mushatid soo ma wuu kala fogfog yahay way halaabaysaa wayanduru waa fiirinayaa qofka tukanaya fii qiyaamihi markuu taagan yahay ilaa mawdici sujuudihi meesha uu ku sujuudayuu qofku dhowrahayaa walaa yaltafitu dhowri mahayo yamiinan midig sidaa u jalleeci maayo walaa yasaaran iyo dhanka bidixtoona odayaashaani oo reebaadiyaha markuu arigu soo xaroonayo intay ridda ku meel yaroo kashkaas yar dhigtaan iyo adhiga tirinay bismillaahi xaynta yada soo xaroonaysa wixii maqan buuba tirsanba alqoorku sidaa uga fiirinaya wax badan soo miina arag de baadiya idinka miinan arkin ragga dhalinyara u badan tihiin ragga iyaga duqaydee baadiyaha way garanayaan arrinta iyada fa ina aliltifaat qofka daymoonaya asagoo salaada ku jira wax jalleecaya aya aya sax sax way maqan tahay salaada ku dhex tirsaday waa runtii waa saas wey reebaadiyuhu xoolaha jiifkay ku tabaanba tiro keliya maa dadka reebaadiyaha waa dad mutawaqidiin ah oo aad maskaxdooda u furantaho waxaan innaga aan ku rafaadnay ee balaayada ahe bini aadamku wada maquugay aan cunin wax ilaahay abuuray oo najaraal ahoo saxabay wada cunaan oo aan la bedelin marka maskaxdoodu waxaa weeyaan aad bay u furan tahay isha maanta neefka ishiisa uu ku dhici weysay kolkuu dhinaca dhulka dhigo buu soo xasuusanaya war neefka heba lahaa ishayda kuma dhicin maanta dhag wuu tegi xerada lix saac oo habeennimo toddoba saac baad kici ishaad marin neefki aad weyday waa maqan yahay laakiin hadee innaga baradhadaaba ina buuranba iyo jabaatiga soo maa maba kici karaba ilaahay ha inoo naxariista isaga weyna waa walaa yaltafidu waxaa weeyaan yamiinan walaa shimaalan fa ina aliltifaata jalleeca qofka uu daymoonayo dhinacyada u daymoonayo isagoo salaada ku jira uu wax iska akhrisanayo kor hee ikhtilaasun dafid weeye oo yakhtalisuhu shayaanu shayaanku uu dafayo waa dafid uu shayaanku dafahayo min salaati alcabdi addoonka salaadiisa daydaymada iyo jalleecada hadda wuxuu dhib naga haystaa shirkadaha funaanada soo saariyo jaakeedyo magacoodii iyo kambenigii bay ku xayaysiisanayaan dhabarkoodii dhallinyaradii intay soo gataan bay hortaada ku xidhanayaan tabeelle unbaa hortaada lasoo dhigi ood akhrin hortaada unbuu ku tukan war lacag maa ku qaadatid maalood mid waxaan ku yidhi war alaab haddii la xayaysiini lacag baa lagu qaataa dowladda hoose markay qof u xayaysiinaysa meelaha ugu xidhxidhayso intaas oo boqolaal kun bay ka shubataa war haddii wax lagugu xayaysiisanayood lacagtaadii kala soo baxday wax lagugu xayaysiisan asxan lacag ku qaado hadda gaadhi leyda hadduu kambeni wax ku qoranayo mushaar baa lagu siin gurigan haddii anteena la saaray mushaar baa lagugu siin war nin hantidii xayaysiinin haddaad xataa xayaysiin lacag ka qaado asxan soo isma dhaanto haddaabaad xataa kolley xidhanayso ee lacag ka qaado adu ha u xayaysiinin ummaddii inaha ku dhibaataynin wuxuu wada qaar baaban garanayninba af ingiriiska meesha ku qoran mid baa la yihi war af ingiriiska ma taqaanaa labada ugu muhiimsan baan ka aqaanaa buri oo maxay tahay baa la yidhi how are you iyo I love you baan ka aqaanaa buri wax idhaafin kara ma jiro soo runtii maaha haddee labadii midna ma aha marka de ina waa wax kambeni u xayaysiisanaya soo ma how are you na ma aha I love you na ma aha marka see buu yeeli wuu iska wataaun warkama hayo dhib baa inagu haysta arrinta iyada walaa yajuusu ma banaano uma banaano qofka muslimkaee tukanaya an yarfaca basarahu ila asamaa cirka inuu sidaa u taago gacanta madaxa u taago markuu tukanayo sidaasuu leh xisaab buu gelaya khatar weeye ducaau listiftaax taymka haddii la gaaro hal i xasuusiyo ducaau listiftaax salaadii wixii ducadii lagu furfuranayay markaa takbiiratul ixraam la imaatay kadib wixii salaada lagu furfurinaya uma yastaftixu waa ku furfuranayaa alqiraa'ata akhriska bibacdi aladciyati
دعوينك قاركود الثابتة تكسقا عن النبي صلى الله عليه وسلم نبي الله محمد وهي كثيرة دعوينك لغفر فرط صلاة ويفر بلانتاي قراءة أشهرها قوة أغسي عام سنة وحاوي سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك سبحانك نزهنا باكوسقنا تي اللهم الله يو ملتبسين أنه قد يهان بحمدك مهدين تالا وتبارك اسمك مغا عاغا خير كي سبناي وتعالى جدك شرفت هذا سرعيسي ولا إله غيرك وحان أذيغا هينو الله حق أنا مبتشريئه دعا دا سيادة أو الدعو آد أقيم بضن نين عدا حران أولا جرادة سلمان فهد العود رحمة الله كتابه كألفي دعا دا إيادة إيو لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع الجد منك الجد لبدا الدعو وكتاب كألفي هل مجلد أو وين وي بالي ويري فإذا دا كترت إيا معاني دا توحيد كأي حنبار سنهين لبدا الدعو إنه لكن أرد إيا كل فوق دقاق وما نود هنا سوما كما بتدبر ربع هذا لم كنت تدبرين واحد آخرين إيسو قيل أبي مباعرك لغو مالها صفة المؤمن لماذا أهيد الذين هم في صلاتهم خاشعون من بعد اسكب بحسي هذا لدونك اسكب بحسنا آخره لميسد وانا إناد اسكو قصبتو اسكو العلسو إمام الشافعي الشيخيسي سفيان بن عيينة نكو يري إمام الشافعي هدون انشيري لهين سفيان بن عيينة علم الحجاز بوتقي لها نكو يري شيخيسي أها أولي بس عملي أحاديث تقوى الدين تري وتفسير تقوى الدين تري إمام الشافعي دي تري هي محل ولا شيء ده حديث كان محافصر محل ولا شيء ده بدي تري إن الإمام الشافعي بحوه عن اللغوية رحمة الله عليه حديث كي إنها صفية بنت حيي أما أذيك الرسول كلا يو إن الشيطان يجري من ابن آدم مجرى دم حديث كاس فسر بويري إمام الشافعي قال كاسو سفي عنه فسر إمام الشافعي ماشي سالك دونت marka wuxuu yiri 20 sano baan raadin hayay buu yiri ruuxda iyo khushuuca salaada inaan helo baada 20 sano baan helay inaga hadda 20 sano khushuuc bas la raadinay inagu inta waan ka degdeg badanay soo ma 5 sano sheekh ku noqo waxa kala tuuro wabillahi tawfiq inay liba xasan ka taabtaan baabta agtaada wax qori ka jabin ma jiro سفيان بن عيينة محولية 20 سنة بان صلاة الروح دي الرادين يبوي فبعد 20 سنة هلاي محمد بن ناصر المروزي كتاب كيس التعليم قدر الصلاة وحبضان بو برنامج تاكا قهد لايا سفيان هلو قدركو قريان هلا دكتو تلفزيون ندي ايو تلفون ندي ايو علابتي ودا قالي قهيد بقريان هلا دكي كتاب دانا هلا دكتو هلو قرحيو كتب قرية هلا دكتو أركتي دو داد دعوة كتب تعداد المهن داد دكتو المهن مركو صوتو أو كتابك أركو والدعوة كتابك مقعي صوت برطو إيهينا الأساق ويحا كتير فأيه دي سكال برطو اسمك لهو سيان هرطا كتابك نفتي سبرو وهو حقيمة بدمو إنه لكن ألابك لا قرية إنو تالا سوما ألابك لا إنو تالا قرية إنو ميالان كتب إنو متالا وحا إنو يالوان قرنين وقد ثبت الأمر ونصبنا هذا أمر كل ليس أمر به فينبقي المحافظة عليه إن دعاء الاستفتاح يدعى هذا أنصار سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك ولا ليس أمري إن لا حفظي ولا إلى لي أي لوبه نهي ضدك أين كفقان القراءة سمقمني والكفرتي سوى يرتعي marka daan khaldo halay baraarujiyo kitabka waan wada raacanayna meeshii aan xumeeyo waxa weeyaan halay baraarujiyo waanigi idin ku bilaabay sheekhayga wuxuu dhii jiray nin nabi ma aha ma qof aan ka fayni bay inuu jira qaraada barbaad waxa weeye meel aan loogu talin ilaa kalmad ka caabin karta marka nabihuuni marka khaldo jazakumullahu khayran ثم يستعيذ بالله إلهي بكم يمجنجل هيا تعالى سري وجوبا أعوذ بالله من الشيطان الرجيم ويأثم وكدا
مدن يا بتركه تعود كقفك إنه كتجو مركو قراءة بالله يو هدون الشيطان كإسكان نارين وادم بيل ترك هذا وكدم بي مدن يا والسنة تصير سنة أن يقول تارة إنه يراد ويا أعوذ بالله من الشيطان الرجيم إلى ترى مرنا محلله أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه وهذا دهين من همزه ونفثه ونفخه حركة لما أقوله وادريبي من همزه ونفخه ونفثه زوما جدات مرنا محلله أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم صد هذا متك ربطه آخر نيسا همزك محو ياي شيطان همزات شياطين حاوي وإن أكو كل قدره ودين عكست كل قدره قرآن كسوكم سو أروري سورة المؤمنون ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك أن يحضر صماه همزات كيسو مركا وحاوي إنو كل قدره وهو الرب كوشبته أو معركتي عركة كل قلو جهك استينو كل قدده سرعينو كوكو سمايو إنو معركتي معاسد كوفدو دايو إنو معركتي كو قرحيو إنو معركتي وبدكو قليو وي قدو انتهي همزقاس وحاسو قد قليا وحكستاو حرامه وننكا كوكو دحريد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم قدو انتهي ونفخه islaweyni iyo kibir inuu ku galiyo saamarku ku fiiriyo odayaasha u sii darana dabaryaha arinta iyada wiil yar aduu dhaadheer oo meesha wad ku qaldantay iska da war waxaan horta waayo war ilaahay ilmigi subadana haduu ku garto oo adeer u noqoto oo adeer ka noqdo oo dhinac walba ka fiiriyo oo ku ogaado inaad isku abtirtiin wuxuu ku leeyahay war hooyadii waayo duqda xageedu rabaabal inuu meel ka galo dhaa wixii xumaay reebil kibir iyo balaaya ka wada buuxa هادو هذه ميل كاوا يتقدو آلهية سو متجران مسوا خلدنا راح تروي قل كوا هذه ميل كاوا يو غير كحق يسوع كاوا ريجنا يا قفكم مسلم كأنا اسمه بكين هيا إلهي سبحانه وتعالى قرآن كان عن مركز آخر سنة ولي سنة الله قد نجاي كل كله جور سنة يا إن لسكو آخره يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاتي ولا تموتن إلا وأنتم مسلمون معكم حكتا حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون صمة آياتك وحكتم حيث واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا هيا آخرها آيات معه وعفستين قيب تسين صاد واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء ما هي أعداءك وهايا قبيل بي أعداءك وهايا فألف بين قلوبكم إسلام كبير ولا لكم نقضين ثم جد ما هي عدو يسقوا هايين قبيل أضو مسلم شيغانا يهدان قف قبيل وقلت هاي عدو وكوغي هاي سلي أمبات هاي ما أسمى ذهنه قال سمين إلهي نبن مديسي ماذا كعب سن آية دولي بسيوت فأصبحتهم بنعمته إخوانا وكنتم على شفاء حفرة من النار فأنقذكم بالتوحيد إلهي وحيدين كقبت بادي عذابك القبيل كأقود على إذن وحيدين كقبت بادي توحيد يا إسلام نمو ولا النمو هداد قبيلك إلى يومنا هذا أذيك أو هبل أو ريهبل أتكو قبيلك وحكو رادين يسو قبيلك وحكو علين يسو أتكو ردك على ما يسو أقوين هذا النار تكبت بادين آيات دي وطا علم نقض علم هذه هي كتبت لقى قرية كل نم والبوبار بلايا ماشى سيكدوا جنتهي رص على ما كان النصوص تعاد سقفير إنه قال عاجز إنه بان قنينا ميزان إسلام ما كان إساساره دد هو جان سمي دبن ما هو جان سمي وين غيريه خوننا وارون صوما هبرنا وابن مركا همزجو مركو عنو كذا نفخونا وكبر كي إسلوين ذا النجا إنكا النكا أيجا أو
ما أنت دن كبير من بكتيرة قف كي صاح عليه وروح المحور وكان أنا حقا لكن وحقا قال له أنت إيو محوها هروفك هواين كاكو سيدران صبا قيمتا الدمر كاكو هايستا ونفته نفته قنا وحاويان وحوكا بوحينا يا وحوكو عبها يا قبي إيا نثري وح دادك اللغو عايو وأمد اللغو عاي قبائل لو ويرري إلهي أكتسى دادك أو قدن بوين وحاوي قف قبيل دان وحاكم دادك إلهي أكتسى أو قدن بقوين وحاوي يان دادك قبيل دان وحكا شيغي قبيل دان مريح بالمحنو شيغي بكولي وحالغا يابا هل كاهدل هل دول صدن سنقوري هايستو إنو ننقارين هل كا هذا الباوحو نار تكوهو بني قفك تدباتن سنو تدباتن دايرات بو ينار تكوهو بني أساقن أبتيسا ويكفو ضدهاي فردكو در رضان هادي كل يواد كوار حيسان هذا اللذا عجيب كا هاي اللي سؤران ايو هنا وحو يري النفط هنا الشعر المذموم وقبيق عايدة قبيق واناكسن لما دي ديو ايو مدى مارتاي دينتا لغو التفسيرين ايو اللي سكو مارتاي قبيق مذموم ما ها مركي دنك على قفيري لكن مركي غير لو عايو إيه أمضى لو دل عينه يو إيه شر إيه ضب لو في النال لو كعينه يو مركز ويا مركم مذموم كياه وتارة يقول وحليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ثم يقول وحليه سرا في الجهرية والسرية يقول وحورنا يا جهرية صلاة كر لو لقعت قراءة إيه مدة هوس لو دكتبه بسم الله الرحمن الرحيم سرية أبو أدها هيا سلاسل النصوص تو كسو أرورتي وبلانتهي أوكي قراءة الفاتحة هل كهي نوتش وغمانتا جزاكم الله خيرا وبارك الله فيكم